هلي وي، هي ڏاڍن جو ٿي ڏيهه، تون پاڻ سنڀالي وي، هي ڏاڍن جو ٿي ڏيهه، هي ڏاڍن جو ٿي ڏيهه، هي ڏاڍن جو ٿي ڏيهه، هي ڏاڍن جو ٿي ڏيهه. بابا، تون ۽ چاچو سمجهندا آهيو ته سڄي جڳ جهان ۾ معتبر صرف توهان ئي آهيو. جيڪڏهن تنهنجو ڀاء قادن اجازت ڏئي ته مان وڃي هنن سان ڳالهائي اچان. باجي، جي اها ڳالهه آهي نه ته ادي کي اڄ ئي مان راضي ٿو ڪيان. پر ڀاڄائي، تون رڳو رشتو پڪو ڪري اچ. ڪمدار ان ايوب کي سٽڪو ڏيارڻ معنيٰ ته ڪانء جي پڇ پٽڻ برابر آ. پوء ته ان جو ٽيڪو ويندو ئي نه. الاهي عطا ڪر ڪي چمن ڀنگ جا، اٿڻ سان ڪي ڏسو تمن ڀنگ جا، ڀري جام پيئون ڪي چمن ڀنگ جا. هي ڏاڍن جو ٿي ڏيهه، هي ڏاڍن جو ٿي ڏيهه. عاقل خان، فيصلو ته مان ڪڏهن به نه ڪيان، پر ڇا ڪيان، ڇا ڪيان انهي گوهر جي ضد جي ڪري. سڀاڻي مون کي فيصلي ۾ وڃڻو پوندو. ايوب، جڏهن تون فيصلي ۾ راضي ئي ناهين، پوء لازمي ناهي ته تون فيصلي ۾ وڃين. عاقل خان، جيڪڏهن مان فيصلي ۾ نه ويس نه ته جيڪو اهو حيات خان آ نه، گوهر کي ڳالهين ۾ منجهائي ماريندو. مان نٿو چاهيان ته اهي ڳالهيون ڪامياب وڃن. ان ڪري سڀاڻي حيات خان جي سامهون وڃڻ منهنجو ضروري آ، ڇو ته منهنجو نالو ايوب آڙي ڪاپ آ. ان جو مقصد ته تون ڳالهيون نبيرڻ نٿو چاهين. ڪهڙو منهنجو اندر ٺريل آ جو مان ڳالهيون نبيريندس. جيستائين مان انهن قادن وارن سان پلاند ڪري حساب ڪتاب برابر نٿو ڪيان نه، تيستائين مان ڪڏهن به فيصلو نه ڪندس. مرضيء جو مالڪ آهين ايوب. جيڪو به ڪم هجئي نه، بي ڌڙڪ چئي ڏي. دنيا کان ڪنڌ ڪڍايون، پر توکي جواب نه ڏيندس. مالڪ ڀلائي ڪندي عاقل خان. توهان ۾ ته اسان جون اميدون آهن. هاڻي موڪلاڻي ڪانهي. سوٽ، ايوب کي ڳوٺ ڇڏي اچ. رئيس، روز روز اها توهان تڪليف نه ڪيو. ايوب، لوهي گهوڙا آهن، جيڪڏهن ڀائرن جي ڪم نه اچن نه، باهه ڏئي ساڙي رک ڪري ڇڏيان. جانو. جي بابل سائين. وڃ گاڏي ڪڍراء. سوٽ لال خان ايوب کي ڳوٺ ڇڏي ايندو. بلڪل بابل سائين. امان، ماني تيار ڪري اوڏانهن زمين تي کڻي اچجو، مان هلان. ڇو امان، گهر ماني کائڻ لاء نه ايندو ڇا؟ مئو ڪمدار آ جو اسان جي ڪڍ باهه ٻاريون ٿو وتي پيو. زمين کسڻ جا رڳو ٿو پيو بهانا تاڙي. انهي ڪري ئي اسان اتي ويهون شام تائين. ويهي ڪا گڏ ٻڏ ڪندا رهون ته جيئن هنن کي وارو نه ملي. باقي توهان ماني ڪري اتي پهچائجو. ها چاچي، اسان ماني مهل تي ڪري کڻي اينديونسين. مهلائتي ماني ٽڪر ڪري اتي اسان کي پهچائجو. ائين نه ته اسان اتي ساڻا لڳا پيا هجون، توهان هتي کل ۾ ٻوٽيون پئي هجو ڪٽ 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 ڪٽ. نه ته خبر اٿو نه. امينا سان الله راضي آ، ٻئي ڪنهن جي پرواهه ئي ڪانهي. ها، مان هلانو ٿي پئي. ها، مان اسان اچي وينداسين. سکڻيون دلجايون نه ڏيو، ڪو ڪلياڻ پي ڪجو. لال خان، جيڪڏهن توهان جون اهڙيون مون تي مهربانيون رهيون ته 2022 ۾ مان به اهڙي ڪرولا وٺندس. لال خان، هڪڙو ڪم ڪر، اهي ڇورا ڏسين ٿو نه ڇورا؟ هن گاڏيء جي بريڪ سڄي هلي انهي ڌوڙ ۾ هڻ ۽ اهڙي ته تيز بريڪ هڻ جو سڄي ڌوڙ اڏري وڃي هن جي ٻوٿ ۾ پئي. خبر پئي ته ايوب آڙي ڪاپ جي حيثيت ڇا آهي. سڌو وڃ. تون گهٻراء ئي نه ايوب، اهڙي ٿو ڌوڙ وجهان جو ياد ڪندا. ڪڏهن گڏهه گاڏي تي به ناهي چڙهي. عاقل خان جو ايوب کي ههڙيون گاڏيون ڏيندو ته ايوب جو دماغ خراب ٿيندو يا نه ٿيندو؟ سچو هين مراد، صحيح ٿو چوين. هن جو دماغ واقعي خراب ٿيو آ. منصور، تڏهن ته هن ايوبڙي کي هوش ئي ناهي. هن کي ٻڌائڻو پوندو. جڏهن پيرل پنهنجيء تي آيو نه ته پوء پهاڙ به پرزا ٿي ويندا. هي ته مٺ ڀڳڙن جي شيء آهي. هن. پيرل، هن ايوبڙي کي ته هوش ۾ آڻبو، رڳو فيصلو ٿي وڃي سڀاڻي. سڀاڻي فيصلو آ. گوهر کي گهرائي ان تي زور ڀريو اٿم ته ايوب کي فيصلي ۾ نه وٺي اچي. سوال ئي پيدا نٿو ٿئي جو ايوب فيصلي ۾ نه اچي. قادر، جيڪڏهن ايوب آيو ته ڇا ڳالهيون نبري وينديون؟ رئيس، مون کي نٿو لڳي. قادر، اليڪشن مٿان آهي، منهنجي لاء هڪ هڪ ووٽ قيمتي آ ۽ انهن ڪميڻن جا ووٽ تمام گهڻا آهن. ٺيڪ آهي رئيس، مان پوري پوري ڪوشش ڪندس ته فيصلي ۾ نبري پئون. قادر، فيصلي کي نبيرڻ جي لاء جيڪڏهن توهان کي ڪس لائڻي پئي نه ته اها به لائيندس. بابل سائين، لکي ٿو ڏيانو، اڌ ڳوٺ انهن جو آ. انهيء ڪري ته چوان ٿو ته انهن کي راضي رکڻ ضروري آ. مان پنهنجا ووٽ وڃائڻ نه ٿو چاهيان. قادن، ايوب جيڪڏهن فيصلي ۾ اچي نه ته به اسان کي زهر جو ڍڪ ڀري صبر ڪرڻو آ. ڳالهيون هر حال ۾ نبيرڻيون آهن. رئيس، ايوب جا لفظ گوليء کان وڌيڪ خطرناڪ اٿئي. ڪجهه به هجي، پر منهنجي ڪري اهو زهر جو وٽو توکي پيئڻو پوندو قادن. اسان جا سر به توهان لاء حاضر آهن رئيس حيات خان. سر ته مون کي نه ايوب جو گهرجي. رڳو اليڪشن گذري، پوء ان نڀاڳي مان سموريون ڪسريون ڪڍنداسين، ڇو ته حيات خان اهو هاٿي آ جو لت ئي هڪ رکندو آ، همراهه پورو. شرط منهنجو اهو آ ته هن مراد جي منڍي منهنجي حوالي ڪري. بس بس ايوب بس، زبان سنڀالي ڳالهاء. هي ڏاڍن جو ٿي ڏيهه. هي ڏسين ٿو نه گهر جو سڄو ڪم رليو پيو آ. ڀاڄائي، ڇوڪرين کي ڪاڏي روانو ڪيو اٿئي؟ انهن کي مان ڪاڏي موڪليندس؟ ڪهڙا منهنجا انهن جي لاء ڪم رڌا پيا آهن. گهر جو ڪم ڪن اهو ئي کوڙ آ. پوء گهر ۾ نظر نٿيون اچن، ڪاڏي ويون؟ ڇوڪرين کي گهر ۾ ويهڻ اچي ڪٿي ٿو؟ سڄو ڏينهن وتن ٿيون پاڙي ۾ گهمنديون. الله نه ڪري ماڻهو اجايون ڳالهيون ٺاهين ۽ پوء وتون وڙهندا. سڀاڻي ڪو مسئلو ٿئي ان کان اڳ ادا تون ڇوڪرين کي سمجهائي ڇڏ. ادا وڏا مون کي ٿو چئين، تون نه ٿو چئين؟ ادا تون وڏو سڏو آهين، ڪجهه تون دڙڪو دامان ڪرين نه. او ادا جيڪڏهن مان ٿو ڪڇان نه ته هيء منهنجي ڪنڌ ۾ ٿي پوي. تنهنڪري توکي ٿو چوان ته تون سمجهائين، داٻو ڏين. ابا مان زائفاڻي وات سان گهڻو سمجهائي سمجهائي ٿڪي آهيان، پر هن ڪن کان ٻڌي هيڏانهن ڪڍي ٿيون ڇڏن پيون. توهان ڪو مردانگيء جو دڙڪو ڏيو نه ته سمجهه ۾ اچي نه. ته پوء انهن جو علاج ڪهڙو آهي نه؟ انهن جو علاج آهي شادي. چاچي شادي؟ ڪنهن جي شادي؟ تنهنجي شاديء جون ڳالهيون ٿيون هلن پيون مائي. چاچي، جيسيتائين هن پٺاڻيء جي شادي نه ٿيندي نه، تيسيتائين مان شادي ڪونه ڪندس. تون شادي نه ڪر، پر اهو ٻڌايو ته توهان ڪٿي هيؤ؟ بابا، زبيده وٽ. ڪهڙو لاچار هو اوڏي وڃڻ جو؟ چاچا، سڄو ڏينهن گهر ۾ ويهي ويهي بيزار ٿي پونديون آهيون. گهڙي کن وياسين ته ڇا ٿي پيو؟ اڄ کان پوء اسان جي اجازت کان سواء گهر کان پير ٻاهر نه رکجو. ها سائين، تنهنجو چوڻ ۽ هنن جو ڪنڊ ۾ وڃي ويهڻ کوڙ ئي ڪونه ٿو لڳي. ٻاڪرو مال آ، ٻاڪرو مال. ڪونه چوڻ وٺنديون، هن ڪن کان ٻڌي هن ڪن کان ڪڍي ٿيون ڇڏن. امينا سان الله راضي آ، ڪنهن جي پرواهه ڪانهي. رڳو توهان اجازت ڏيو ته مان هنن کي ڀنگ وجهي ٻڌان. قادن، فيصلي تي ٿا وڃو؟ ها. ٿورو صبر کان ڪم وٺجو، جيئن فيصلو نبري پوي. اسان ته چاهيون ٿا ته فيصلو ٿي وڃي، پر اڳيان به ايوب جهڙو کرپٽ آ، ڇا فيصلو نبرندو؟ جڏهن هن واتوڙي ڀونڪڻ شروع ڪيو نه ته اصل بس ئي نه ڪندو. ان سان ٿيل به ته ظلم آ نه. ظاهر آ پوء رڙيون ته ڪندو نه. ڀاڄائي، اسان انهن تي ڪو به ظلم ناهي ڪيو. هنن پنهنجو پاڻ پاترن کي ڪور ڪور ڪيو آ. مڃان ٿي ته ايوب ۽ احمد ڏنگا آهن، پر انهن جا ڇوڪرا ته غريب آهن نه. ڀاڳل، ڪوشش ڪنداسين ته فيصلو ٿي وڃي، پر جي نه ٿيو نه ته اسان پنهنجو مٿو ته ڪونه ڦاڙينداسين نه. هو به ڌڻ همراهن جو آهن، جيڪڏهن انهن صبر ڇڏيو ته پوء؟ ڀاڳل، گدڙن جو ڪيترو به ولر هجي، پر اسان شينهن کي ڪجهه به نه ڪري سگهندو. ڀاڄائي، تنهنجو ته اصل ساهه ٿو وڃي ساهه، ڄڻ ڪو هو ماڻهو کائيندا آهن. ادا هاڻي ڇڏيو ڀاڄائيء کي، هلڻ جي ڪيو ته هلون. ها، رئيس انتظار ۾ هوندو. مالڪ ڀلائي ڪندو، ٺاهه ڪري پوء ئي موٽجو. اڙي ڏي، ڏنڊو ڇو کنيو اٿئي؟ ادا وڏا، متان ڪو ڪتو چڪ پائي، هٿ ۾ ڏنڊو هوندو ته ڪتو ڀڄي ويندو نه. اڙي هاڻي رک رک ڏنڊو. اچو. سوڍلا، چاچي ايوب کان پڇي آ فيصلي تي هلندو يا نه؟ ادو، دهل وڄي ۽ دوسو بيهي. ٺهيو هاڻي ٺهيو، وڌيڪ ٺاهوڪو نه ٿي، وڃ. حاضر ادو، حاضر. وڃ هاڻي وڃ. ادا، تون به ڪمال ٿو ڪرين، چاچو نه هلي ۽ ڦٿڪي مري. ڀلا بابي کي وٺي هلون ڇا؟ اڙي ڇورا، جيڪڏهن کٽ ڀيڙو نه هجان ها نه ته تو جهڙن ٽوٽ ٽوٽ ڇورن جي ته پرواهه ئي نه ڪيان ها. ري انهن جي لاء ته ادو ايوب ۽ مان ئي کوڙ هياسي، پر ڇا ڪيان، تنگ کان مجبور آهيان. چئين ته بابا ڀلا کٽ کي ئي ڪلهو ڏيون هلون ئي. اڙي شرم نٿو اچئي، پيء تي ٺٺوليون ٿو ڪرين. ٺٺوليون ڪونه ٿو ڪيانء بابا، سچ ٿو چوانء. جيڪڏهن تون چئين ته کٽ کي ڪلهو ڏيئي ريس وٽ هلي توکي لايون. اڙي گوهر، هن نڀاڳي جو وات نٿو بند ڪرين. بابا، تون هنن سان جيترو چڙندين نه، هي توکي وڌيڪ چيڙائيندا. تنهنڪري هنن جي ڳالهين تي ڌيان ئي نه ڏي. ماٺ ڪري ويهه. اڙي، بابي کي تنگ نه ڪندو ڪر. هل هاڻي، هل، هل اڳيون ٿي هل. زبيده، هل ته هلي اسان پنهنجو ڪم ڪار ڪيون. اڙي مان ڇڪي رکجانء، ڇڪي رکجانء، متان هنن ڪمينن کان ڊنو آهين، ڇڪي رکجانس. چاچا، ادي موڪليو آهي. فيصلي تي هلندين يا؟ چاچا، منهن سر جي ورندي ته ڏي نه. تون ايترو ٺاهوڪو ناهين ته توسان ويٺو ڳالهايان. نه وڏڙي کي موڪل. ابا، هن کي توهان جيتريون منٿون ڪندؤ نه، اوتري آڪڙ ڪندو. توهان وڃو، هي توهان جي پويان لڳو ايندو پاڻهي. چاچا، ڇا ٿو چوين؟ مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء گوهر خان. ڀلا تو سڄي خاندان جي پڳ پنهنجي سر جي مٿان رکي آ ڇا؟ ها؟ چاچا، پڳ تنهنجي ئي سر تي آ. تون رڳو اهو ٻڌاء هليندو يا نه؟ ٺيڪ آ، مان فيصلي تي هلان ٿو، پر ٻڌ، ان فيصلي ۾ توکي هڪڙو لفظ به ناهي ڳالهائڻو. مان وڏو سڏو هان، اتي مان پاڻ ڳالهائيندس، پاڻ، ۽ هنن کي ٻڌائيندس ته مان ايوب آڙي ڪاپ هان، ايوب آڙي ڪاپ. بابي ڳالهايو ته پوء فيصلو به ٿيو آ. تون چپ ڪري بيهه. چاچا، تون رڳو هلڻ جي ڪر. ائين سمجهه ته اسان پنهنجا چپ ئي سبي ڇڏينداسين. هاڻي هل ته هلون. ابا، هي توهان سڀني جو کلو ئي وجهندؤ کوهه ۾. توکي نه جهليو اٿم ڪيترا دفعا ته ايوب آڙي ڪاپ سان ائين زبان کولي نه ڳالهائيندي ڪر. هي ٻه ٽي نه جوتا ٺوڪيا ته زمين ئي وٺندي آهي. بدڪ بدڪ. اچو. ايوب، اوهان جيڪڏهن ڳالهيون ڪبيون ته پنڌ وڃي پري پوندو. ان ڪري ڳالهين کي ڇڏيو، پاڻ ۾ کير کنڊ ٿي وڃو ته بهتر آهي. سهڻي صلاح آهي. بلڪل سهڻي صلاح آهي ته اسين پنهنجو پاڻ ۾ هڪ ٿي وڃون، ائين نه؟ پر حيات خان، اسان جا وات رت سان ڀريل آهن، رت سان. ۽ جنهن جا وات رت سان ڀريل هجن نه، ته انهن کي کنڊ جو ذائقو به زهر لڳندو آ، زهر. تو ته بس ائين آسانيء سان چئي ڇڏيو ته پنهنجو پاڻ ۾ هڪ ٿي وڃو. اسان جا مڙس مئل آهن، مڙس. انهن جا ڪفن به اڃا ميرا نه ٿيا آهن ۽ تون ٿو چئين ته سڀ ڪجهه وساري ڇڏيو. سوال ئي پيدا نه ٿو ٿئي. ايوب آڙي ڪاپ آ، ڪونه مڃندو اهو فيصلو. حيات خان، اسان جي اندرن ۾ باهيون ٿيون ٻرن، باهيون. ۽ اسين سڀ ڪجهه وساري ڇڏيون، اهو اسان کان ڪونه پڄندو. توهان ته اصل دنگ ڪري ڇڏيو. مان اهو نٿو چوان ته توهان سڀ ڪجهه وساري ڇڏيو. توهان سان ٿيل ناانصافين جو حساب ڪتاب قادن وارن کان وٺنداسين. ها سائين، مون کي ٻڌايو ته توهان ان قادن وارن کان اسان کي ڪهڙو پاء پلان ٿا وٺي ڏيو؟ هو توهان جا ٻه مڙس مئل آهن، انهن جي خون بها قادن وارا توهان کي ڏيڻ لاء تيار آهن. گهڻو ٿا خون بها لڳايو؟ بابا 3 لک خون بها جي حساب سان قادن توهان کي ٻن خونن جا 6 لک ڀري ڏيندو. رئيس، مون پنهنجا ٻئي خون قادن وارن کي بخش ڪيا. مان چئن خونن جو بها 12 لک هنن قادن وارن کي ڀري ٿو ڏيان. پر منهنجو هڪڙو شرط آ، شرط منهنجو اهو آ ته هن مراد جي منڍي منهنجي حوالي ڪري. بس بس ايوب بس، زبان سنڀالي ڳالهاء. هي ڏاڍن جو ٿي ڏيهه. تان ڀائرن جي دعا کپي. هن ڀيري حيات خان جا ته اهڙا ته پير ڪڍندس جو چوٽيء ڀر جي پٽ تي ڪرندو ڏسجانء. هائي شاباس، ائين ڪو ڪجانء رس. انهي حيات خان کي وارو پٽي پٽي منڍيء مان وٺي ڦيرائي ڦيرائي اها منڍيء جي پٽ تي ڍڙجانس، جيئن صفا بيهوش ٿي وڃي. تون پاڻ سنڀالي ويهه، هي ڏاڍن جو ٿي ڏيهه. تون پاڻ سنڀالي ويهه، هي ڏاڍن جو ٿي ڏيهه. هي